مزن وزیر شہباز شریف ءَ صنعتانی واستہ بجلی ءِ ٹیرف ءَ 4.4 کلدار، فی یونٹ ءِ ویلنگ چارجز ءَ 9 کلدار ءِ کمی ءِ جار جتگ، وہدے کہ ایکسپورٹرز ءِ واستہ ٹیکس 7.5 درسد ءَ چہ کم کنان ءَ 4.5 درسد کنگ ءِ فیصلہ ہم کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ چہ سیادی داروکیں دو برات کامران ءُ عدنان ہما کسانی ءَ گل پلازہ بیران بوتگاں۔ پجار بوگ ءَ پد دوئیں براتانی میت قانونی کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ سانحہ گل پلازہ ءَ شہید بوتگیں لیاری ءِ سئے چک حمزہ، حسام، سامان رحمان ءِ نماز جنازہ وانینگ بوتگ۔ آہانی پجار ءَ پد لاش کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگاں۔ میئر کراچی مرتضی وہاب ءَ گوشتگ کہ سیاسی رسہ کشی ءَ چہ کراچی ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ باں، شہر ءِ گہتری ءِ واستہ درستیں جماعتاں ہور کار کنگی ایں۔ گل پلازہ سانحہ ءِ سرا بنجاہی حکومت ءِ عدم توجہ ءِ سرا تنقید کتگ ءُ ویل ءَ ارباں کلدار ءِ نقص بوتگ، بلے بنجاہی نیمگ ءَ چہ ہچ عملی اقدامات دیما نیتکگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ ایران ءِ ہلاپ ءَ ترندیں آپریشن ءِ سرا چار ءُ بچار بندات کتگ۔ امریکہ ءِ روتاک نیویارک ٹائمز ءِ ردا اے درگت ءَ ایران ءِ جوہری ءُ میزائل پروگرام ءَ تاوان دئیگ ءُ مزنیں سروکاں نزور کنگ ءِ گامگیج ہوار اَں۔ کراچی ءَ چائنیز نیو ایئر میڈیا ریسپشن فیسٹیول 2026 ءِ بندات ءِ درگت ءَ چائنیز قونصلیٹ ءِ چیردستی ءَ یک مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ چینی قونصل جنرل یانگ یو ڈونگ، ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ، وش نیوز ءِ سی ای او اویس اقبال بلوچ ءَ ہوار ایدگہ سینئر صحافی، سفارتی شخصیت ہوار بوتگ اَنت۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءَ گوشتگ کہ 29 جنوری ءَ بلوچستان ءَ دو جتائیں کاروائیانی نیام ءَ بھارتی پراکسی تنظیمانی 41 ناشرکار ہلاک کتگ اَنت۔ I S P R ءِ ردا یک کاروائی ہرنائی ءِ ضلع ءِ نواحی دمگ ءَ خفیہ اطلاعات ءِ سرا کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ضلع ہرنائی ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ نیام ءَ 41 بھارتی اسپانسرڈ ناشرکارانی ہلاکت ءُ مزنیں سلاہ ءُ تراک مواد برآمدگی سیکورٹی فورسز ءِ پیشہ وارانہ صلاحیت ءِ واضح ثبوت ایں۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ناشرکاری ءِ ہلاپ زیرو ٹالرنس پالیسی ءِ سرا عمل درآمد برجاہ ایں۔ جیکب آباد ءَ جرائم پیشہ عناصر ءِ ہلاپ برجاہیں پولیس آپریشن ءِ مثبت اثر دیما پیداک ایں۔ بنشون ءِ ردا ٹھل ءِ تھانہ بی سیکشن ءِ حد ءُ بند ءَ گیش پنچ ڈونگ ءَ سلاہ چگل داتگ۔ اے ڈونگانی تہا منصب بنگلانی، حیات بنگلانی، گلزار بنگلانی، حامد بنگلانی ءُ میر حسن بنگلانی ہوار اَنت۔ جیکب آباد ءَ سندھ ترقی پسند پارٹی ءِ کاربنداں گیش بوھوکیں گران نہادی ءُ آرت ءِ نہاداں بے تحاشا گیشی ءِ ہلاپ زہرشانی درشان کتگ۔ ایس ڈی پی ہاؤس ءَ چہ بگر پریس کلب ءَ داں مارچ کتگ۔ گیش بوھوکیں گران نہادی ءُ حکومت ءِ ہلاپ نعرہ جتگ۔ بنجاہی وزیر پیٹرولیم علی پرویز ملک ءَ چہ پاکستان ءَ سعودی سفیر نواف بن سعید المالکی ءَ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ باہمی دلچسپی ءِ امور ءِ سرا تبادلہ خیال کنگ بوتگ۔ علی پرویز ملک ءَ سعودی سفیر ءَ فیوچر منرلز فورم ءِ سوبمندی برجم دارگ ءِ سرا مراد بات داتگ۔ بلوچستان ءِ ضلع خضدار ءَ کشگوری دمگ ءَ زمین چنڈ ءِ جھٹکا مارگ بوتگ، چرے سبب ءَ شہریانی تہا ترس ءُ بیم شنگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ شدت ریکٹر اسکیل 4.3 ریکارڈ کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ صوبہ ءَ غیر فعال سرکاری اسکول ءِ بحالی تیزی ءَ چہ برجاہ۔ آئی ءَ چہ ضلع گوادر ءَ درستاں چہ دیما ایں۔ گوادر ءَ 313 سرکاری پرائمری، مڈل، ہائی ءُ ہائر سیکنڈری اسکول سرجم ءِ وڑا فعال۔ سبی ڈی ءِ گیس آفس نزد بائی پاس ءِ نزیک دو ناشناسیں سلاہ بندیں مردماں موٹر سائیکل پچ گرگ ءِ کوشست کتگ۔ مزاحمت ءِ سرا ملزماں تیرگواری کنان ءَ موٹر سائیکل سوار خالد حسین ٹپی کتگ۔ شہر قائد ءَ ناشناسیں گاڑی ءَ موٹر سائیکل ءِ ٹکر ءِ سبب ءَ 2 سالہ چک ءُ زالبول ءَ ہوار سے مردم بیران بوتگ۔ ریسکیو اہلکاراں لاش ضابطہ زوران ءَ کاروائی ءِ واستہ سول اسپتال ءَ منتقل کتگ اَنت۔ ایف سی بلوچستان، سعود پرویز فاؤنڈیشن ءُ ہینڈز این جی او ءِ اشتراک ءَ چہ پنجگور ءُ خاران ءَ مستحق ءُ نادراہ مردماں موسم سرما ءِ گرم اشیا بہر ءُ بانگ کتگ۔ مقامی مردماں فلاحی اقدامات ءِ سرا منتظمین ءِ منت گپتگ۔ پاکستان رینجرز ءَ لانڈھی کراچی ءَ جتائیں کاروائی ءِ نیام ءَ سلاہ ءِ درقانونی بہا زورگ، اسٹریٹ کرائم ءُ موٹر سائیکل دزی ءَ ملوث دو ملزمان شیخ یورسال الدین ولد سرکار عالم ءُ عبدالوہاب ولد عزیز اللہ دزگیر کتگ اَنت۔ میانوالی ناشرکاری ءِ مزنیں کاروائی ءَ چہ بچتگ، چاپڑی ڈیم ءِ نزیک سی ٹی ڈی ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ، شش ناشرکار وتی ساتیاں تیرگواری ءَ چہ بیران بوتگ اَنت، وہدے کہ ہشت فرار۔ صوبہ بلوچستان ءِ بنشہر کوئٹہ ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت -2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ شہر قائد ءِ موسم ہشک ءُ شپ ءِ وہد ءَ سارت بوگ ءِ گمان۔